ادا اهو سنڌ جي ورهاڱي جي حوالي سان مختلف وقتن تي مختلف قوتن جي طرفان مختلف زاويا پيش ڪيا ويندا رهيا آهن. اصل آهي ته مين شيء آهي ته سنڌ جو عوام جيڪو آهي اهو ڇا ٿو چئي اها ڳالهه ميٽر ڪري ٿي وڌيڪ خاص ڪري هن وقت جيڪو اسان جو جنرل عاصم منير صاحب جڏهن کان وٺي واڳ سنڀالي آهي ته اهو ان جو خاص ڪري موٽو اسان کي سمجهه ۾ اچي ٿو ته ان جو اهو آهي ته سنڌ کي نه بلڪه پوري ملڪ کي اسان ڪنهن طريقي سان تقسيم ڪيون يا صوبن جي صورت ۾ يا انتظامي يونٽن جي صورت ۾ بينگ مان سنڌي جيڪو آهي سو مان جيتري قدر ان تي غور ڪيو آهي جيتوڻيڪ اهو وڏو هڪڙو حساس مسئلو آهي ته مان سمجهان ٿو پيو ته سنڌ کي جيڪو آهي ٻن يا ٽن صوبن ۾ تقسيم ڪرڻ جي بجاء ان کي اسان جيڪڏهن بلدياتي سسٽم کي مضبوط ڪيون ته ان سان هڪڙي اسان جي ملڪ جي اڪائي به رهندي ۽ سنڌ جي وحدت به پنهنجي جڳهه تي قائم ۽ دائم رهندي ۽ سنڌ جو ماڻهو به ان شيء کان جيڪو آهي سو خوش رهندو. مان ان شيء جو پاڻ به ذاتي طور تي قائل آهيان ته بلدياتي سسٽم کي جيڪڏهن اسان مضبوط ڪيون ۽ لوڪل سسٽم کي مضبوط ڪيون اختيار هيٺين سطح تي اچي ويندا ته آٽوميٽيڪلي جيڪو اسان جو جيڪو پارلياماني سسٽم آهي اهو اصل ڪم جي طرف هليو ويندو جيڪو خوامخواه هن وقت فضوليات ۾ لڳو پيو آهي قانون سازي جيڪي ڪن ٿا ان تي ڪنهن قسم جي ڪا امپليمينٽيشن عمل ڪونه ٿو ٿئي ته مان بلڪل ان شيء جو حامي آهيان. هاڻي جيڪي بنا پينافليڪس لڳايا ويا آهن بينر لڳايا ويا آهن وفاق حوالي ڪرڻ سان ڪراچي کي ان کي ڪيئن ٿا ڏسو معاملي کي؟ اصل ڳالهه اها آهي ته وفاق جي حوالي مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته پاڪستان ۾ يا ڪو ٻئي ملڪ جي حوالي سان مون کي اهڙو ڪو ايڪسپيرينس ڪونهي ته وفاق کي حوالي ڪرڻ جو ڇا مقصد آهي جڏهن ڪراچي اڳ ۾ اسان جو وفاقي دارالحڪومت رهيو آهي ۽ ان کان پوء ان ڪراچي کان جڏهن وفاقي دارالحڪومت ختم ڪري آٽوميٽيڪلي هڪڙو دارالحڪومت اسلام آباد کي بڻايو ويو ۽ ان کي سنڌ جو حصو جيڪو آهي سو قرار ڏنو ويو ته وفاق ۾ ڪي وري ويٺا آهن جا ڪي فرشتا ۽ آسماني مخلوق جيڪا وري ڪراچيء کي سڌو ڪندا. هاڻي به ته اقتدار ته وفاقي اسان وٽ وفاقي آهي. صوبن کي وزير اعليٰ کي ويچاري کي ڪير ٿو کنگهي. سڄي ساري معنيٰ جيڪا اسان جو جيڪو سسٽم آهي اهو وفاقي آهي. هن وقت به وفاق اهو حشر ڪيو آهي ته سڀاڻي اهو وفاق ڇا ڪندو ان کي.